सुनो ट्रंप, तुम पूरी दुनिया पर हुक्म चला सकते हो, गजा पर नहीं। खूनी जंग देखने वाली फलस्तीनी बच्ची की सुपर पावर सदर को ललकार। मारिया ने कहा, जब ट्रंप अपना घर नहीं छोड़ सकते तो उससे क्यों चाहते हैं कि अपने घर और वतन से निकल जाऊं। مرحبا عزيزي ترامب رئيس الولايات المتحدة الأمريكية. معك الطفلة ماريا حنون من غزة. بدي أسألك سؤال وبتمنى يوصلك وتجاوبني. أنا كطفلة ناجية من حرب غزة، لو طلبت منك تخرج من بيتك ومن أرضك وتعيش بمصر أو الصين، هل توافق؟ أنا آسفة على ضحكتي، بس بالحقيقة أنت مش رح توافق. طيب إذا أنت بترفض، ليش بدك تخليني أنا أقبل من خروجي من بيتي ومن أرضي؟ مش على أساس أنتوا بلد الحرية حول العالم؟ عن أي حرية بتتكلموا وأنتوا بدكم تقيدونا بوطننا وشتاتنا؟ نصيحة رئيس العالم، اتحكم بكل العالم إلا بغزة، لأنه غزة هي العالم.